Khairpur Sindh higher education commission ۽ Mehran university of engineering and technology Shaheed Zulfiqar Ali Bhutto campus Khairpur پاران ميٿاميٽڪس ۽ اپلائيڊ سائنسز بابت پهرين عالمي ڪانفرنس جو افتتاح. ڪانفرنس ۾ آمريڪا، ترڪي، ڊينمارڪ، چائنا ۽ سعودي عرب سميت پوري ملڪ مان 150 کان وڌيڪ ماهرن مقالا پيش ڪيا. Mehran university of engineering and technology Shaheed Zulfiqar Ali Bhutto campus Khairpur Mirs ۾ ٽي روزه بين الاقوامي ڪانفرنس جو افتتاح ٿي گذريو. Mehran university of engineering and technology Shaheed Zulfiqar Ali Bhutto campus Khairpur Mirs جي department of basic science and related studies پاران سنڌ هائر ايجوڪيشن ڪميشن جي سهڪار سان منعقده ٽي روزه international conference on mathematics and applied sciences جي افتتاحي تقريب ڪئمپس جي مرڪزي آڊيٽوريم ۾ ٿي. تقريب جا مهمان خاص ڊاڪٽر رحيم بخش، ڊائريڪٽر پير عبدالقادر شاهه جيلاني institute of medical sciences Gambat هيا، جڏهن ته اعزازي مهمانن ۾ سيد عبدالقادر شاهه، سابق chairman Pakistan engineering council, professor doctor Taha Hussain Ali, vice chancellor Mehran university of engineering and technology Jamshoro, professor doctor Khalil Ahmed Abupoto ۽ ٻيا شامل هيا. ڪانفرنس جي افتتاحي تقريب کي خطاب ڪندي تقريب جي مهمان خاص ڊاڪٽر رحيم بخش ڀٽي، ڊائريڪٽر پير عبدالقادر شاهه جيلاني institute of medical sciences Gambat چيو ته اسان جي خوش قسمتي آهي هن ڪانفرنس جهڙا بين الاقوامي پروگرام خيرپور ۾ ٿي رهيا آهن. اڄ جي دور ۾ تحقيق جي وڏي اهميت آهي. هر روز نئين ٽيڪنالاجي اچي رهي آهي ۽ اسان کي ان سان گڏ هلڻ لاء پاڻ کي اپڊيٽ ڪرڻو پوندو. جڏهن ته ڪانفرنس ۾ 600 کان وڌيڪ شاگرد ۽ محققن شرڪت ڪري رهيا آهن. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.